ٻکری نہیں، نواب زادی ہے۔ توں ݙیکھ ٻکری۔ ٻکری تاں ٻہوں سوہݨی ہے اتے خوش وی ہے۔ چاچو، چاچو، میں تیکوں آکھیا ہم نا، ٻکری نہیں صفا نواب زادی، نواب زادی۔ چلو، ہے تاں واقعی نواب زادی، پر ایں نواب زادی دا مُل کتنا ہے؟ چاچو، ٻکری تاں اݨ مُل ہے، پر میکوں ویچݨی ہے۔ میں گھنسائیں 15,000 کنوں 3,000 گھٹ۔ 12,000 تے ٻہوں زیادہ رقم ہے۔ چاچا، 12,000 ٻہوں زیادہ رقم ہے؟ او خدا دا بندہ، اے ٻکری حیا اے شرم والی ٻکری ہے، کا عام ٻکری تاں کائنی۔ ادب تے حیا والی ٻکری ہے۔ پر یار، میکوں اے تاں ݙسا، اے کوئی انسان ہے کیا؟ انسان تے واقعی کینی، مگر کہیں ڳوٹھ دے ٻکر ݙے منہ اٹھا تے ݙٹھا ہی کینیس۔ ہاں یار، جے ایہڑی ڳالھ ہے تاں میکوں وی ایہڑی ٻکری دی لوڑ ہئی۔ چلو چاچا، ہݨ ڳالھ مک ڳئی، پیسے ݙے ولا تے رسا چھک۔ میں پیسے تاں گھر بھل آیاں، ٻکری رسا ہݨ میکوں چھک ݙے، پیسے تیکوں کل گھر پڄا ݙیساں۔ چلو ٹھیک ہے، ایویں وی صحیح ہے۔ صبح پچھے پیسے پڄا ونڄیں۔ انشاءاللہ صبح سویل تیکوں گھر پیسے پہنچا ݙیساں۔ مہربانی۔ جی۔ اللہ سائیں، میݙی ٻکری کوں آباد رکھیں مالک۔